اهلا من جديد مشاهدينا، نواصل مد الشروق المباشر والحي. زي ما عودناكم دائما انه نرسم لوحة الشروق الصباحية بكل مكان في السودان، لانه عنده محموله الثقافي من قيمة وملمح من انسان الوطن الباهي. رحلتنا الصباحية عند التقاء النيل الازرق مباشرة للنيل الابيض، وبالتحديد كوستي، هذه البقعة الطيبة اللي فيها مبدعين، فيها رموز في مجالات متعددة، فيها إنسان السودان، لأنه هي السودان مصغر بتضم كافة أطياف المجتمع السوداني. نتابع أبرز ملامح بلدنا حلوة في كوستي، ومن ثم نعود لنختم هذه الجولة الصباحية برفقتكم مشاهدين. هذا المرح البريء دعوة للتأمل في دفتر التاريخ. الشاطئ الغربي للنيل الأبيض، حيث كوستي مدينة التنوع، يستوقفنا هذا الشط ليذكرنا بتاريخ هذه المدينة الذي يتلذذ أبناءها حين يقلبون صفحاته. ولكن قبل الخوض فيما نحن بصدده، تعالوا نقف عند هذا المزار. إنه تاج السر، هكذا يعرفه أهل كوستي جميعهم. لا أحد في المدينة يختن أو يتزوج إلا ويأتي لهذا المزار يقرأ الفاتحة ثم يغسل وجهه بماء النيل 3 مرات، هكذا حدثونا. ولما كانت كوستي وبتاريخها الممتد عرفت بأنها مركزا للثقل التجاري، أهلها لذلك موقعها الجغرافي الذي يتوسط السودان. كان لرموز التجارة والأعمال فيها دورا بارزا في المجالات الحياتية المختلفة. حب هذه المدينة التي جمع بين أحمد كوكو وأحمد عبد القادر قادهما لتشييد العديد من المؤسسات الخدمية التي أسهمت في ربط النسيج الاجتماعي والثقافي والديني بالمدينة. هذا المسجد الذي يقف شامخا كتاريخ المدينة يحدث عن إحدى اللبنات التي تحكي قصة عطاء الرجلين، وليس هذا فحسب، إنهما يرقدان بجوار بعضهما البعض في هذه الساحة. وما التفاف هؤلاء الصبية حولهما إلا دعاء وتضرعا بالخير والبركة، جزاء لمن عشقوا تراب الوطن وما بخلوا عليه. إذن تمضي الحياة ضحا في شوارع المدينة وأزقتها وأسواقها كبداية لمقطع موسيقي حالم. كوستي التي يسعى أهلها منذ الصباح الباكر كسبا للقمة العيش الحلال، لهم في المساء أحاديث وأحاديث. هذا هو إنسان المدينة واتكاءاته المسائية، يتخير من ذرى المتعة والترويح ما يسلي به النفس المتعبة من عناء يوم طويل. فأصحاب هذا المتكأ لهم في شأنهم هذا تاريخ حافل بالعطاء والإنجاز. أما المساءات الأسرية لها طعمها ونكهتها، خاصة إذا كانت النجوى بضع كلمات تنثر في حضرة الوطن الحبيب. كوستي، كوستي العشق، كوستي الهيام، كوستي العشق، كوستي الهيام، كوستي المقامات والمقام، انت الحبيبة في كل حين يا شمس تطرد للظلام، فيك الحبايب، فيك الحبايب والأهل ما بعرفوا تفرقة وانقسام، فيك الجمال، فيك الجمال من كل لون، فيك الجمال من كل لون يا مرتع الغيد الحسان، يا كوستي جيتك من بعيد، يا كوستي جيتك من بعيد، شايل الهوى شايل الغرام، يا كوستي جيتك من بعيد، شايل الهوى شايل الغرام، جيت احكي ليك، جيت احكي ليك عن شوقي ليك يا امي ليك الاحترام، جيتك معاي، جيتك معاي باغى الزهور الوان فرح وشذا العطور، يا همسة القلب البريد مدى الزمان كل العصور، يا كوستي، يا كوستي فيك إنسان جميل، يا كوستي فيك إنسان جميل بهديه خفقات القليب، يا كوستي فيك إنسان جميل بهديه خفقات القليب، وديما بتعب بس شديد لا من يفوت أو يوم يغيب، يا ما الليالي بقت عذاب، يا ما الليالي بقت عذاب في بعاده ويزداد النحيب، لأنه أقرب مني لي ولأنه أكتر من حبيب، كوستي العشق، كوستي الهيام، كوستي المقامات والمقام، انت الحبيبة في كل حين يا شمس تطرد للظلام، فيك الحبايب والأهل ما بعرفوا تفرقة وانقسام، فيك الحبايب والأهل ما بعرفوا تفرقة. وانقسام. ويمضي ليل كوستي تهزه طبول العشق المسائي التي تعطرها أصوات التائبين الآيبين إلى الله. السعدة التي تحولت إلى كوستي نسبة إلى كوستا الحكمدار البريطاني الذي كان يدير أمر هذه المدينة إبان فترة الاستعمار، لا تعرف سبيلها إلى النوم والراحة قبل أن تحيي المساء بلوحاتها تلك. مصطفى عبيد الله، الشروق، ولاية النيل الأبيض، كوستي.